علیکم، میں ہاں تہاݙا اپݨا بھرا مدثر احمد۔ تساں ݙیہدے پئے مدثر احمد ولاگ۔ نویں وے تے چینل کوں سبسکرائب کر ݙیوائے، لائک کر ݙیوائے، شیئر کر ݙیوائے، بیل کوں دبا ݙیوائے، ہر ویڈیو دی نوٹیفکیشن تہاکوں ملدی رہ ویسی۔ اساں ہݨ ویندے پئے ہیں گݙی دا چھوٹا موٹا کم کراوݨ، ٹائر پنچر ہے، اوہی لواوݨ، ہارن خراب ہے، اوہی بݨواوݨ، چھوٹا موٹا جیڑھے کم ہے انشاءاللہ۔ گیٹ the lock وی بݨواوݨا ہے، اللہ خیر کرے، اوہی بݨوا تے ریڈی کر ݙیواں، سارا کجھ تہاکوں ݙکھیسوں انشاءاللہ۔ اے ہے نہر ساݙا آبائی گاؤں، مطلب ساݙی پہلے رہائش اتھاں ہوندی ہے۔ اے ساݙی وستی ہے کھوکھریں دی۔ پہلے ساݙا گھر اتھائیں رہندا، ہݨ شہر اچ تقریباً کوئی 30 ہک سال تھی ڳئے اٹھی ڳئے شہر اچ۔ پہلے گاؤں ہے، انشاءاللہ تہاکوں اپݨے گاؤں دا وی وزٹ کرویسوں کݙاہیں، لازمی، لازمی کرویسوں۔ اے ہے اپݨا شاگرد، ہیکوں چاوݨ آئے ودوں، اتھوں چا تے ولا گݙی دا کم کرویسوں انشاءاللہ۔ ہݨ کنڈا گھن آیوں، کنڈا کھولی، کنڈا گھن آیوں۔ اے نواں کنڈا، او کنڈا ترٹ ڳئے، کنڈا تھی ڳئے خراب، ایندی وجہ کنوں گیٹ سنگل تھی ڳئے نے۔ چلو ورکشاپ ہݨ ٹائر جیڑھا ہے نا، اے کھلیندوں، پنچر لویندوں، کنڈا دا لاک لویندوں، تے جیڑھا چھوٹا موٹا کم ہے اپݨا کرا کے ولا نکلدوں ٻیا کیا۔ او اتھوں ٻیٹھے ٹائریں والا۔ چلو خیر، او گݙی لاسی تے ولا اتھیں چڑھا تے سروس ڈگ دے، اوڑے ڈگ دے اُتے اینکوں تھوڑا جیہا گریس وغیرہ جی، او سیٹنگ ویٹنگ کرݨی ہے۔ ٹائر کھول ڳئے جوان سئیں، اے لاتھے سامان، ٹائر کھول تے ݙیوݨ لڳ ڳئے، شیشے لاک نہیں سی کیتا۔ چلو خیر کوئی نہیں، چابی وی وچ کھڑی ہے تائی۔ اے کروا تے ولا او ڈینٹر آیا کائنی، اے سامݨے ڈینٹر ٻیٹھے، اے آیا کائنی۔ اے والا کنڈا سارا خراب تھیا کھڑے، اے ٹیپ لئی ودا تاں کوئی گزارا کیتی ودا میں۔ تے اے جیڑھا ہے نا اتھیں کہ اے کالا ربڑ جیڑھا ہے نا اے ترٹے، تے اتھیں لاک آ تے جیڑھا گیٹ دے بند تھیندے او سنگل تھی ویندے۔ ولا او کھڑکدے کھڑا، ولا اے کھڑکݨ نال زیادہ خراب تھی ویسی۔ اے سانگوں ولا اے کنڈا اے لاک گھدی آیوسے، اے والا لاک، ایہو لاک گھدی آیوسے، اے والا اتھیں رکھیسوں، لیسوں۔ ہاں، چلو، اے کھول تے ولا او فٹ کر ݙیسی، ولا لاک ٹھیک تھی ویسی۔ اے وی باقی ݙیکھسوں جیویں چھوٹا موٹا کم ہوسی، اللہ خیر کرے۔ اڄ ماشاءاللہ ورکشاپ خالی ہے، ماشاءاللہ، اللہ معافی کرے، میں نہیں آکھݨا چاہیدا، ہر کہیں دی روزی روٹی دا سوال ہوندا ہے۔ ہک گݙی کھڑی ہے تے ٻیا کوئی کائنی، ہݨ فٹ ہے ماحول۔ کلچ والا کم وی خراب تھیا ودا ہا، چلو اڄ کلچ والا کم وی فٹ تھی ڳیا، ٹائر وی پنچر لڳ ڳیا۔ ہݨ اے کنڈا چا تے او پیچکس چاوݨ ڳیا ودے چھوٹے، اے آپ کھلیندوں، ڈینٹر تے ظاہر کائنی، آپ کھول تے ولا بڑے نویں کوں۔ اے پیچکس چاہیے اندر۔ زور لا۔ کھل ڳیا۔ سئیں، ہک نٹ اے کھل ڳئے۔ نٹ ماشاءاللہ وݙے وݙے ہن۔ ہک نٹ ہو ڳئے۔ اوئے، تھلے آ پیا۔ چلو، اے فٹ تھی ڳیا، بس فائنل ہے ہݨ۔ چلو، سارا کم باقی فائنل تھی ڳئے۔ باقی اے جوان ٻیٹھے اپݨا، اے سامݨے اتھائیں کر جیک لا تے گریس فائنل کریسی، موبلائل شوبلائل ݙیسی۔ ایندے جیڑھے تلوں چی چان لئی رہندی، اوہی کم ٹھیک تھی ویسی ماشاءاللہ۔ اݙوں فائنل کرا تے آ ڳیوں، ہݨ کھلویندوں ایندا ہارن۔ باقی اݙوں دا کم سارا کمپلیٹ، ہارن کھلویندے ہیں، ہارن کھلوا تے ولا پئے ݙیکھو کیا کرݨا ہے۔ ہاں، ہک ہارن خراب ہے، چلو کھلویندے ٹوٹے تے بھی وہاں پہ بڑے بڑوا دے ول بڑھتے ہیں آ گیا۔ اے سے کھل لاتھن، گرم تھی ڳیا۔ بیٹری دے اتے چیک تھیندے پئے تار نال۔ چلو چیک کروا تے ݙیکھوں۔ ریڈی تھی ڳئے، ریڈی۔ فٹ تھیندا پئے، فٹ تھی ونڄے ولا چیک کرے، تاراں لڳ ڳئے، تار تلے نکتی کھڑی ہے، اے والی تار تلے نکتی کھڑی ہے، سیٹ تھی ونڄے، کٹ آؤٹ کھلے پن، تے توں کیا بݨدا ہے۔ چلو، ہارن والا کم ٹھیک تھی ڳیا، باقی ولا ہݨ اے ٹھیک تھی ڳیا، اللہ خیر کرے۔ باقی ہݨ گریساں وی ہر شے فائنل تھی ڳئے، ہݨ تھوڑا جیہا ویلڈنگ کراوݨی ہے، ویلڈنگ کرا تے ول نکلدے ہیں، اللہ خیر کرے۔ تھوڑے تھوڑے کافی نہیں، تھوڑے تھوڑے کافی ہے۔ ہاں، ہلے کافی ہے، ایہ اتنی کافی ہے۔ اے تاں لڳ ڳیا، ویلڈنگ تھی ڳئی، باقی اے وی ویلڈنگ پکی پکی تھی ڳئی۔ چلو، اے ہݨ گرم تھیا کھڑے بڑے زور دا۔ اے بالکل کلیئر تھی ڳئی، اے فائنل تھی ڳیا سی، باقی ہوندا ہی ویلڈ تھی ڳیا۔ چلو، فٹ ماحول تھی ڳیا۔ اے کٹ آؤٹ خراب ہوئی سی، اے بݨ ڳئے ماشاءاللہ۔ ہݨ گݙی ساری ریڈی تھی ڳئی، فٹ۔ ہݨ ہر شے ریڈی کر تے ہݨ نکلدے پئے ہیں، اللہ خیر کرے گھر توں۔ باقی اللہ کرے چکر لڳسی تاں ولا او جیویں ہوسی ویڈیو بݨا تے ول بھیج ݙیسوں انشاءاللہ۔ ہݨ نکلدے پئے ہیں گھر والے پاسے۔ ساری ݙیہاڑ کم کراوݨ دے بعد آ ڳئے سے گھر۔ ہݨ کتھے ونڄݨا ہا، ولا اساں فریش تھی تے کپڑے پا تے چینج کر تے ڳئے ہاسے پئے۔ ہݨ ٹائم تھی ڳیا رات دا۔ ویڈیو کوں کریندے پئے سے اینڈ۔ اگر نویں وے تاں چینل کوں سبسکرائب کر ݙیوائے، لائک کر ݙیوائے، شیئر کر ݙیوائے، بیل کوں دبا ݙیوائے، ہر ویڈیو دی نوٹیفکیشن تہاکوں ملدی رہ ویسی۔ خوش رہو، خوش رکھو۔ السلام علیکم۔